خوش، ئەمدى نەچچە ھەپتىدىن بۇيان خەلقئارانىڭ كۈن تەرتىپىدىن چۈشمەيۋاتقان تۈركىيە ۋە رۇسىيە ئوتتۇرىسىدىكى بۇ جىددىيلىكلەر تېخى پەسەيمەيۋاتىدۇ. بۇنىڭ ئاقىۋىتىنى قاياقلارغا قاراپ مېڭىۋاتىدۇ ئەمدى؟ ھېچ رۇسىيە توختايمۇ دېمەيدۇ بۇ مەسىلىلەردە. قانداق قارايسىز ئالدىمىزدىكى مۇناسىۋەتلەرگە، كەلگۈسىگە قانداق قارايسىز؟ ئۇزۇن مۇددەت قارايدىغان بولساق، رۇسىيە بىلەن تۈركىيە بۇنداق دۈشمەن بولۇۋەرمەيدۇ ئەمدى. خوش، خوش. شۇڭلاشقا قىسقا مەزگىلدە بۇ ئۇرۇش جېدەل ئەمدى ئېغىزدىكى ئۇرۇش جېدەل داۋام قىلىشى مۇمكىن. خوش. ئەمدى پۇتىن مۇشۇ 2000-يىلدىن ئېتىبارەن رۇسىيەنىڭكى ھاكىمىيەتنىڭ بېشىدا، يا باش مىنىستىر يادا پرېزىدېنت بولىدۇ. خوش. پۇتىن 2000-يىلىندا پرېزىدېنت بولغان ۋاقتىدىمۇ مۇشۇ رۇسىيەنىڭكى پادىشاسى پېترونىڭكى ھەيكەل ئاستىدا ئۆزىنىڭكى پرېزىدېنت بولغانلىقىنىڭ بەياننامىسىنى ئوقۇغان. دېمەككى، رۇسىيەنى مۇشۇ پېترونىڭكى ۋاقتىدىكىدەك كۈچلۈك بىر دۆلەت ھالىغا ئەكېلىمەن دېگەن گەپ. ئىككىنچىسى، بۇ پادىشاھ يادا چار پېترونىڭكى بىر ۋاسىيەتنامە بار. خوش. قۇدرەتلىك بىر رۇسىيە بولۇش ئۈچۈن مۇشۇ ئىسسىق دېڭىزلەرگە بېرىش لازىم. چۈنكى رۇسىيەنىڭكى ئۇ دېڭىزى، يەنى شىمال تەرەپتىكى دېڭىزلار مۇز بىلەن، قار بىلەن توڭلاپ قالغان بىر يەر. خوش. شۇڭلاشقا ئۈچ يەرنى كۆرسەتكەن. بىرسى ئوسمانلى رايونىدىن مۇشۇ ئوتتۇرا دېڭىزگە كىرىش. ئىككىنچىسى مۇشۇ ئىراندىن مۇشۇ پارس قولتۇقىغا كىرىش. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئوتتۇرا ئاسىيا، ئافغانىستان، ھىندىستاندىن مۇشۇ ھىند ئوكيانۇسىغا كىرىش. خوش. چارلىق رۇسىيە بولسۇن، ستالىننىڭ رۇسىيە بولسۇن ۋە پۇتىننىڭكى رۇسىيە بولسۇن، ھەممىسى مۇشۇنىڭغا تىرىشىۋاتىدۇ. مۇشۇ ئىستراتېگىيەسىنى ئەمەلگە ئاشۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. خوش. ئەمدى يەنە مۇشۇ پرېزىدېنت پۇتىننىڭكى يەنە بىر گېپى بار. ماڭا 20 يىل بېرىڭلار، مەن سىلەرگە قۇدرەتلىك بىر رۇسىيە بېرەي دەپ. شۇنىڭ بىلەن بۇ پۇتىن ئەمدى رۇسىيە خەلقىنىڭكى كۆزىدە ئەمدى رۇسىيەنى قۇتقۇزىدىغان، رۇس خەلقىنى قۇتقۇزىدىغان بىر قەھرىمانغا ئايلاندى. بۇ سەۋەبتىن تۈپەيلى، مىسالغا، جەمئىيەتتىن 70%، 80گىچە قوللاش ئاۋاز بار. پۇتىننى چوڭ كۆرەتتى. خوش. ئەمما بۇداقى مۇشۇ ئۇكرائىنا مەسىلىسىدىن تۈپەيلى غەرب دۆلەتلىرى مۇشۇ دىپلوماسىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن، ھەتتا ھەربىي مۇشۇ مۇداپىئە جەھەتتىن رۇسىيەگە بېسىم ئىشلەتتى. ئىشلەتكەن ۋاقتىدىمۇ پۇتىن چىڭ تاقابىل تۇردى ۋە شۇنداقلا رۇس خەلقى يەنە بۇنى قەھرىمان دەپ كۆردى. چۈنكى سىرتتىن بىر بېسىم كەلگەن ۋاقتىدا رۇس خەلقىنىڭكى بىر-بىرسى بىلەن تېخىمۇ ئىناق ۋە ئىتتىپاق قۇرىدىغان مۇنداق بىر ئەھۋال بار. ئەمدى بۇداقى مۇشۇ سۈرىيە مەسىلىسىندىمۇ ئەڭ مۇشۇ 9-ئاينىڭ 30ىدا سۈرىيەگە ھۇجۇم قىلىش بىلەن باشلىشى بىلەن مۇشۇ سۈرىيەنىڭكى مەسىلىسىگىمۇ ئارىلاشقان بولدى ئەمدى. توغرا. ئارىلاشقاندىن بېرى مۇشۇ تۈركىيەنىڭكى چېگراسىغا نەچچە قېتىم ئايروپىلان بىلەن تاجاۋۇز قىلغان بولدى. تۈركىيەمۇ بىر قانچە قېتىم ئاگاھلاندۇردى، ئەمما ئۇلار بىر خاتا بوپتۇ، ھاۋا دۇرۇمى ياخشى ئەمەسكەن، كۆرەلمىدۇق دەپ. ھازىرقى ئايروپىلانغا ھاۋانىڭكى ئەھۋالى بىلەن ئالاقىسى يوق. ھازىرقى ئايروپىلانلار ئېلېكترونىك نېمە، تېخنىكلار بىلەن ھەممە نېمىنى كۆرەلەيدۇ. ئۇنى ھېلىقى توساقلىق بىر مەسىلە ئەمەس-دە ئەمدى. خوش، خوش. شۇنىڭ بىلەن بۇ لۈكچۈكسىز بىر ئۇچىدىغان بىر جىسىم دەيلى. ئۇنىمۇ ئۇرۇپ چۈشەردى تۈركىيە ماۋۇ چېگراغا كىرگەچكە. بۇنىڭ كىمنىڭ بولغانلىقىنى ھازىر نامەلۇم ئەمدى. خوش. ئەمما مۇشۇ قېتىم رۇسىيەنىڭكى ئايروپىلاننىڭ چېگراغا كىرىشى بىلەن تۈركىيە ئۇرۇشقا مەجبۇر قالدى. چۈنكى 3 يىل ئەۋۋەل تۈركىيەنىڭكى بىر ئايروپىلانمۇ مۇشۇ سۈرىيە تەرەپتىن چۈشۈرۈۋەتكەنتى. ۋە مۇشۇنداق دەۋاتىدۇ ئەمدى، سۈرىيە چۈشۈرۈۋەتتى دەپ. تۈركىيە بىر جەڭ قىلىش پىرىنسىپى دەپ تەرجىمە قىلىمىزمۇ؟ قورالى دەپ تەرجىمە قىلىمىزمۇ؟ يەنى جەڭ قورالى دېگەننى ئېلان قىلدى. بۇنىڭكى مەناسى شۇ. سۈرىيە چېگراسىدا، مەيلى ئاسماندا، مەيلى يەردە، قۇرۇقلۇقتا، ھەر قانداق نەرسە ئەگەردە ھۇجۇم قىلغان بولسا يادا كىرىپ قالغان بولسا، چوقۇم ئۇرىدىغانلىقىنى ئېلان قىلدى. بۇنى ئېلان قىلغاندىن كېيىن، خەقلەر بۇ چېگراغا تاجاۋۇز قىلغاندىن كېيىن ئۇرۇشقا بىر مەجبۇر ئەمدى تۈركىيە. خوش، خوش. يا ئۇنى ئېلان قىلماسلىق لازىمدى. ئېلان قىلغاندىن كېيىن بۇنى ئۇرۇپ چۈشۈرۈشكە مەجبۇر. ئىككىنچىسى، خەلقئارا قانۇندىمۇ شۇ بار. يەنى ھېچبىر دۆلەت خەقنىڭكى چېگراسىغا سەۋەبسىز ۋە يا رۇخسەت ئالماي تۇرۇپ كىرگىلى بولمايدۇ. كىرىپ قالسا، جەڭ قىلىشنىڭكى سەۋەبىنى ياراتقان بولىدۇ. خوش، بۇ خەلقئارا قانۇندىمۇ بار. ھەم تۈركىيە مۇشۇنىڭغا تايىنىپ تۇرۇپ، ئۇ رۇسىيەنىڭكى ئايروپىلانىنى ئۇرۇپ چۈشۈردى. ئەمما بۇ پۇتىن ئۈچۈن ناھايىتى بىر شۇ مەنپىي بىر ئەھۋال بولۇپ قالدى. ھەم رۇس خەلقىگە جاۋاب بېرىشتىمۇ تەس قالدى، ھەمدە قۇدرەتلىك رۇسىيەنىڭ تۈركىيە تەرىپىدىن بۇنىڭ ئايروپىلانىنى ئۇرۇپ چۈشۈرۈش، بۇ پۇتىن ئۈچۈن بىر ياخشى ئىش بولمىدى. ھەم مۇشۇ خەلقئارادا رۇسىيەنىڭ ئىناۋىتىنى قوغداش، ھەم مۇشۇ رۇس خەلقىگە بىر چۈشەندۈرۈش جەھەتتە بولسىمۇ، ھەمدە تۈركىيەگە قاتتىق بېسىم ئىشلىتىش لازىم ئەمدى. خوش، خوش. شۇنىڭغا پۇتىن تۈركىيەنى جىق تەنقىد قىلىۋاتىدۇ. ھەتتا مۇشۇ ئىقتىسادىي جەھەتتە ئامبارگو قويغانلىقىنى، تۈركىيەدىن ئۇنىڭ مېۋە ۋە كۆكتات ئالمايدىغانلىقىنى، ھازىرغىچە تېخى نېفىت ۋە تەبىئىي گازلارنى تېخى توختىتىشنى تېخى دېمىدىيۇ، ئەمما توختاتسا رۇسىيەگىمۇ زىيان بولىدۇ ئەمدى. توغرا. تۈركىيەگىمۇ زىيان بولىدۇ، توغرا. توغرا. ئەمما تۈركىيە ئەتراپىدا بۇ نېفىت ۋە تەبىئىي گازغا ساھىب بولغان دۆلەتلەر كۆپ. رۇسىيە توختىتىۋەتسە، ۋاقتىنچە باشقا دۆلەتلەردە ئېلىپ قىلالايدۇ ئەمدى بۇنى، ئۆتكۈزەلەيدۇ. ئەمما رۇسىيە نەچچە مىليارد پۇلنى ئالالماي قالىدۇ. بولۇپمۇ ھازىر غەرب دۆلەتلەرنىڭكى ئەبەقە دەپ ئۆتكەن بېسىملاردىن تۈپەيلى ۋە رۇسىيەنىڭ ئىچىدىكى ئىقتىسادنىڭكى ئاجىزلىشىشىدىن تۈپەيلى، ھازىرقى رۇسىيەنىڭكى تۇرمۇشى ۋە يا ئىقتىسادى ئاجىز. بۇنداق بىر پەيتتە، ئەگەردە تۈركىيە بىلەن بولغان تىجارەتلەرنىمۇ ئەگەردە مەنئى قىلغان بولسا، بۇلار، يەنى بۇ بىر زىيانلىق ئەمدى. توغرا، توغرا. ئىككىنچىسى، بۇ تۈركىيە مۇشۇ ناتونىڭ ئەزاسى بولغاندىن كېيىن، ئەگەردە تۈركىيە بىلەن بىر جەڭ قىلىپ قالسا، ئەمدى ناتو بۇنىڭغا ئارىلىشىشقا مەجبۇر قالىدۇ. خوش. سوغۇق جەڭ ۋاقتىدىمۇ سوۋېتلار ئىتتىپاقىمۇ شۇنداق قۇدرەتلىكتى، ئەمما ناتو بىلەن ئۇرۇشۇپ سوقۇشۇپ قىلمىدى ئەمدى. خوش، خوش. ھازىرقى رۇسىيە ئەمدى سوۋېتلار ئىتتىپاقى بىلەن سېلىشتۇرغاندا ئاجىز ئەمدى. خوش. بۇنداق تۇرۇقلۇق ئەمدى ناتونىڭكى بىر ئەزاسى بىلەن ئۇرۇش جەڭ ئېچىشمۇ ھېلىقى توغرا ئەمەس، ھېلىقى مەنتىقلىق ئەمەس ئەمدى. توغرا، توغرا. ئۇنىڭدىن باشقا رۇسىيەمۇ مۇشۇ ئوتتۇرا شەرقتە ئۆزىنى ئىناۋىتىنى، دۆلەتنىڭ ئىناۋىتىنى ۋە ئۆزىنىڭ كۈچىنى كۆرسىتىش ئۈچۈن، كۈچىنى تىكلەش ئۈچۈن مۇشۇ رايوندىكى بەزى دۆلەتلەر بىلەنمۇ ئىناق ئۆتۈش لازىم. ئەگەردە تۈركىيەگە مۇشۇنچىلىك قىلغان بولسا، ئەتىگۈن مىسالغا سەئۇدى ئەرەبىستانغا، ئىرانغا، مىسىرغا، ئىراققا ئاشۇنداق قىلىپ قالارمۇ دەيدىغان بىر ئەھۋالنىمۇ يارىتىپ قالىدۇ. شۇنىڭ تۈركىيە بىلەن مۇشۇ ۋاقىت ئۆتكەنسېرى مۇناسىۋەتنى تۈزەتسە، مۇشۇ رايوندىكى، ئوتتۇرا شەرق رايونىدىكى دۆلەتلەرنىڭكى گۇمانلىقنىمۇ يوق قىلالايدۇ. مۇشۇلاردىن تۈپەيلى كەلگۈسىدە يەنى تۈركىيە ۋە رۇسىيەنىڭكى مۇناسىۋىتى تۈزۈلىدۇ دەپ ئويلايمەن. ئەمما بۇ ۋەقە ئەمدى رۇسىيە جەھەتتىن ئۇنتۇلمايدۇ ئەمدى. توغرا، توغرا. توغرا. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز، ناھايىتى قىممەتلىك، ياخشى پىكىر بەردىڭىز، رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. رەھمەت.